جيڪو صحافي هڪ ايس ايس پي سان، ڊي I جي سان، آء جي سان ۽ وزير سان فوٽو ڪڍرائڻ کي تمام وڏو اعزاز سمجهي ٿو، مان ان کي صحيح ۽ ايماندار صحافي تسليم ڪرڻ لاء تيار ناهيان. اها هنن جي مجبوري هجڻ کپي ته اسان جي صحافين جا جيڪي عملي صحافت ۾ جن جو نالو آ، جن ماڻهن جون قربانيون آهن، جن جو پورهيو آ، انهن ماڻهن سان فوٽو ڪڍرائڻ ۾ پنهنجو اعزاز ۽ عزت سمجهن. اسان جي مجبوري اها ناهي ۽ نه هجڻ کپي. ان کان سواء مان اها ڳالهه چوندس ته اسان جيڪا دوستن رپيٽيشن ٿيندي پر مان ضروري سمجهان ٿو ته ان تي ڳالهائجي ته اڄ تائين ان سلسلي ۾ ڪو ڪم نه ٿيو آهي ته اسان جي ننڍن ننڍن ڳوٺن ۾ شهرن ۾ پنج پنج پريس ڪلبون قائم ٿيل آهن. اهو ڏسڻ کپي ته انهن پريس ڪلبن جي قائم ٿيڻ جي پٺيان ڪهڙا سبب آهن. اهي پريس ڪلبون ڪنهن قائم ڪرايون آهن ۽ انهن پريس ڪلبن ۾ ڪير ماڻهو عهديدار آهن، انهن جو صحافت جي لڏي کي جوائن ڪرڻ جي پٺيان ڪهڙو سب محرڪ آهي، ڇا جي لاء اهي هن ۾ آيا آهن. مان يقين سان اها ڳالهه چوان ٿو ته جن ماڻهن کي صحيح ٽرو جرنلزم ڪرڻو آهي، جن ماڻهن کي پبلڪ سروس جو پيشن آهي، انهن ماڻهن کي گروپ بنديون ڪرڻ جون، انهن ماڻهن کي ڏهه ڏهه پريس ڪلب قائم ڪرڻ جو، عهديدار ٿيڻ جو ڪو به شوق ناهي. هي اهي ماڻهو آهن جن کي ڌنڌو ڪرڻو آهي. هو ڌنڌو ڪرڻ جي لاء آيا آهن. هڪڙا ماڻهو منشيات فروشي ۾ ملوث آهن، هڪڙا ماڻهو ڪار لفٽنگ ۾ ملوث آهن، هڪڙا ماڻهو اتي جيڪي به گندا ڪم ٿين ٿا، اغوائون ٿين ٿيون، ڌاڙا لڳن ٿا، انهن سڀني ۾ انهن جو هٿ ٻڏل آهي. مون کي توهان ٻڌايو سڀاڻي جيڪڏهن انهن ماڻهن سان ڪجهه ٿئي، انهن ماڻهن سان گڏ ڪيئن بيهي سگهجي ٿو؟ انهن جو ڪيس ڪيئن وڙهي سگهجي ٿو؟ مان سمجهان ٿو ته اسان کي پنهنجي صفن کي ٺيڪ ڪرڻو پوندو. رهي ڳالهه اها ته جيڪو اسان جا جيڪي شهيد ٿي ويا آهن انهن کي ذاتي طور تي مان عزيز ميمڻ کي سڃاڻان، اسان جو ساٿي اي آر وائي ۾ اسان سان گڏ هيو بلڪه سنڌ ٽي وي ۾ اسان گڏ رهياسي ڪافي عرصو شان ڏهر شهيد جيڪو آهي ان جي ادڙي ڀيڻ ويٺي آهي اسان جي ڀيڻ ته اهي ماڻهو جيڪي آهن هڪڙي آئيڊيولاجي جي تحت پنهنجي هڪڙي هڪڙي نظريي جي تحت جرنلزم ڪندا هئا. انهن ماڻهن جي ڪريڊٽ تي الاهي شيون آهن جيڪي هنن ڪيون. هنن پنهنجي سنڌ جي هڪڙي ڪنڊ ڪنڊ کي شان کي ته ذاتي طور تي مان سڃاڻان ته هن ڊاڪيومينٽريون ٺاهيون، هن الاهي سارو ڪم ڪيو ۽ اهو ائين ئي معنيٰ راهه تي مارجي ويو ۽ اسان اڄ هيترن سالن کان پوء ڪير به ان کي ياد ڪرڻ جي لاء تيار ڪونهي. ته هي وزيرن جون دعوائون، وزيرن جا اعلان، وزيرن جون خاطريون اهي پنهنجي جاء تي، پهريون اچو، اچو ته پاڻ کي اسان ٺيڪ ڪيون. اسان کي سنڌ جرنلسٽ ڪائونسل کي اڳ ۾ به مون گذارش ڪئي هئي، مان هاڻي به ان کي غازي جهنڊير ۽ ان جي ٽيم کي گذارش ڪيان ٿو ته هي تمام وڏو ڪم ٿيندو جيڪڏهن توهان سڄي سنڌ ۾ ان سڄي پنهنجي صحافين جي صفن کي ريفائن ڪيو ۽ جيڪي پريس ڪلبون ٺهيل آهن پنج پنج ڏهه ڏهه انهن کي هڪ بڻايو ڇاڪاڻ ته منهنجو نعرو ان دانشور وارو ساڳيو نعرو آهي جيڪا مان وري ورجايان ٿو ته نيڪ بنو ايڪ بنو اهو منهنجو نعرو آهي.